عبدل حق سے عبدل دمنگ لے نہ ہولی اور بالکل پوزیشن کے پر ہوتے ہیں. عبدل حق ایک شنخا نخا غلا پر تر ڈر ڈر نہ او بچوا عبدل حق نہ ہے بالکل پوزیشن کے ناس سے ہیں بالکل لگے دا ہاں آ دے کے پرتا وا بتا خپل کڑی راز دل تصویر لکھے نہ ہاں شیش میں دا مرگ دی تولا کو بالکل تولا دے جام مو کو دل کر بی دل نہ سٹ بی غم شرازا ذرا ذرا دی خوا دا زمون گرا دے ٹوپک کما لا اون دے دستر چھو اغا مون گا سٹ کولو اور ان انشاءاللہ سٹ شو برابر شو ذرا ذرا 75 میٹر کے دا مون گا لائن سٹ کو دا جی نشانہ دا دا دیکھا تو پیل خو مونږ له دې ریکارډ خراب کړو چې کور اخلو